السلام علیکم دوستو، تاں وت ولاگ سٹارٹ کریندے ہیں۔ ٻیا اتھاں فتح پور چوں اڳاں فتح پور آ وڑے ہیں، ہݨ میلے توں نکل آئے ہیں۔ تے اتھاں ملدے ہیں تھل دے شہزادے کوں، اس ساکوں آکھا تھئے بھئی آندا پیاں، ہو سڳدا نہ آوے۔ تے ݙیہدے ہیں، وت اوندی انتظار کریندے ہیں، اتھاں کجھ کھاندے ہیں، بھکھ لڳی کھڑوتی ہے، تے وت ملدے ہیں۔ اے دوستو چیک کرو فتح پور اݙے دی نشانی، اے قلم ہے یا دوات ہے جیسے، چیک کرو۔ اتھاں یکا ہے، چیک کرو، رش ہے بہت زیادہ۔ تے اڳاں ویندے ہیں، چاول شاول کھاندے ہیں، وت تہاکوں ݙکھیندے ہیں ماحول۔ دوستو اپڑ چکے ہیں چاچے چاولاں والے کولوں، اتھاں چاول کھاندے ہیں۔ اے چاچا بݨیندا کھڑوتا ہے، اے چیک کرو، چاول شاول کھاندے ہیں، کوئی تھوڑی بھکھ لہہ ویسی۔ تے وت انتظار کریندے ہیں تھل دے شہزادے دا، ݙیکھاں آندا ہے تے وت ملدے ہیں۔ اے دوستو چیک کرو چاول، اے اساں کھاندے پئے ہیں چاول شاول، چاول کھا گھنوں تے وت ملدے ہیں۔ دوستو اݙے توں نکل آئے ہیں کیونکہ ساݙا رابطہ تھئے اس نال، تھل دے شہزادے نال، او تھوڑا سائیڈ تے تھیا ودا ہئی، اتوں دیر ہئی، یعنی کہ ولݨ تے۔ تے اساں وت ٹر آئے ہیں اساں، کیونکہ چنڳا بھلا سفر کرݨا ہئی پرے۔ اتھاں ہݨ رکے کھڑوتے ہیں، اے چیک کرو، مفلی شفلی کھاندے پئے ہیں، لکاراں جڑیندے ہیں اپݨیاں، تے وت سفر کی طرف رواں دواں۔ دوستو ولے ویندے ہیں، راہ تے ودے ہیں، تے راہ جیڑھا نہیں، آہا ہا ہا، کیا بات ہے۔ ایݙے راہ چیک کرو، ماشاءاللہ، موٹر وے روڈ، دھڑکے ݙٹھے وے لڳدے، ایݙے چیک کرو۔ آہا، آہا۔ یعنی کہ چنڳے روڈ تے چڑھ آئے ہیں۔ تے سراں تے اپݨا نال ہے، بس سفر ساݙا بالکل نیڑے ودے۔ اے روڈ کوئی چنڳا ہے، روڈ ہے ٻہوں۔ الحمدللہ دوستو، خیر خیریت نال یعنی کہ اپڑ چکے ہیں سراں تے۔ تے اتھوں ہݨ کوئی بوتل شوتل پیندے ہیں، طبیعت بڑی خراب تھئی ودی ہے۔ ایݙے چیک کرو دوستو، اپڑ چکے ہیں سراں تے۔ تے بوتل شوتل پیندے ہیں تے وت اڳاں دا سفر جاری کریندے ہیں۔ تے تھک اتنے ڳئے ہیں جو بس پچھو کجھ نہیں، بہت زیادہ تھک ڳئے ہیں۔ بھائی پی پی جلدی کر۔ اے دوستو بوتل پیندا پئے، میں تاں پیتی کھڑاں کیونکہ پہلے پہلے میں آپ پیتی ہے۔ تے بھائی ݙیسن تے بھائی پینا تے وت ویندے اڳاں اپݨی سفر کی طرف رواں دواں۔ دوستو، علاقے چ بس اپڑ چکے ہیں، مسلم کوٹ ٹپے آنے ہیں تے گھر اپڑدے پئے ہیں، اللہ خیر کرے، بس گھر دے نیڑے ہیں۔ دوستو، دکان تے اپڑ چکے ہیں، ترٹے ودے ہیں، اکا یکے اے ترٹے ودے ہیں تے اساں آپ ہی ترٹے ودے ہیں، مر ڳئے ہیں۔ تے ہݨ اتھاں صحیح کردے ہیں، ٻاہندے ہیں، وت ݙیہدے ہیں۔ اے دوستو، اپݨی جاہ تے اپڑ چکے ہیں۔ اے یکے ماشاءاللہ، اے لوفر شوفر کٹھے ہیں۔ اتھاں اپڑے کھڑوتے ہیں تے ہݨ کوئی والاں دی سیٹنگ شیٹنگ بݨائیسے۔ اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھاں ہی اینڈ۔ چپ کرو بھیڑے۔ تے اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھاں ہی اینڈ۔ انشاءاللہ وت ملدے ہیں نویں ولاگ تے نویں ویڈیو تے نویں ماحول۔ تے اڄ دے ولاگ دا اینڈ۔ اللہ حافظ۔